همراهه اهو اڄ اچي پيو، اڄ هن سان هڪڙي ملاقات آهي. هڪڙو ڳالهين ۾ منجهايس، هڪڙو پئسا ڦريس ۽ آئون ٿو موبائل ڦرياس. مال پاڻي جام نڪرندس. هلو ڇا ڇورا ڇا ڪڪڙ مري ويو؟ ڪيئن مئو ڪڪڙ؟ ڪڪڙ ٻاجهر ڪونه ڏني تو؟ ها ٻاجهر ڏني ڪونه کاڌئي؟ ماني ڀري ڏيان نه؟ ماني به ڪونه کاڌئي؟ ڇا کارائيس؟ چڱو ٺهيو ڀلا هاڻ مري ويو پوء منهنجي لاء ٻئي نريون منهنجي لاء رکجان. ڇا؟ مان هن ڪڪڙ ڇلي ڇا رکيو تڪڙ ٻلي کڻي وئي؟ ڇا؟ ڪڪڙ ٻلي کڻي وئي؟ اڙي ڇورا هن ٻلي کي ته مارجان. جيڪا مون ٽنڊي محمد خان مان ڪواري آندي آهي نه جنهن ۾ باسو ڳنڍ پيل آهي انهي سان ٻلي کي ٻه ڪري ڇڏجان. منهنجي اچڻ کان اڳ ۾ ٻلي مئل هجي نه ته پوء تنهنجو خير ناهي. ڇا؟ ٻلي کي ڪتو کائي ويو؟ اڙي پوري ڪتي کي مارجان. پاڻهي آئون ڪتي کي ڦاڙي ٻلي ڪڍندس، ٻلي کي ڦاڙي ڪتي ڪڍندس منهنجو. اڙي ڀائو ڇا پيو ڪرين پيرن ۾ پيرن ۾ پئي آ. اهڙو مرشد ڪونهي اهو پيرين پوندو رهين اهو آفيس جي پهريو رهي ڀائو آئون پئسا کڻڻ آيو پئسا. پئسا ڪنهن جا پئسا؟ منهنجا پئسا پنهنجا پئسا. شاهه سائين آئون شاهه سائين يار. ڀائو ڏسين ٿو نوٽ ڪڍ منهنجا پئسا ڪيڏانهن؟ ڀائو تو لڳائي ڏٺو اٿئي خواب ۾ ڏٺو اٿئي؟ منهنجا پئسا ڪيڏانهن مدي؟ اي ڀائو ٻٽو ٻٽو نه ڏيکار مان به پئسي وارو آهيان. اڙي سولو منهنجو ئي ڪريو يار. اي ڀائو قبضو ٿو ڪرين منهنجو نوٽ ڏي. ڀائو نوٽ منهنجو آ تون قبضو ٿو ڪرين قبضو. اي ڀائو مون کي سر ڏي يار. ڏسڻ واري ڇا ڪري نوٽ منهنجو آ تون ڪرين ڇا ٿو هي نوٽ منهنجو آ هي ڏسين ڪونه هتي هڪ ۽ ٻه ٻڙيون. السلام عليڪم. ڀائو وعليڪم السلام وعليڪم السلام. ڀائو ڇا مسئلو آ؟ مسئلو دادا هي آ نوٽ منهنجي تي قبضو ٿو ڪري تان. مان تان فيصلو ڪريان توهان مون ڏٺو توهان پاڻ ۾ اٽڪيا پيا آهيو. چاچا سائين توهان جي ڪري فيصلو ڪيو پوء ته واهه ٿي وڃي هن ٺڳ ويا آهيون جام. منهنجي پئسي تي توهان مطمئن ٿيندا؟ بلڪل توهان جي پئسي مان مطمئن توهان بزرگ ماڻهو آهيو. هو آئون مطمئن ڪونه ٿيس. ڇورا منهنجو ئي آهي منهنجو ئي آهي. بس انشاء الله تنهنجو توکي ملندو هن جو ته هن کي ملندو ٺيڪ آ. واهه چاچا سائين واهه واهه فيصلو حق جو ڪيو چاچا سائين. ٺيڪ آ. هاڻي ٻڌ هاڻ نه ڪو تون دل ۾ ڪر نه ڪو هي ڪر ٺيڪ آ. هاڻ توهان هتي بيهو ته آئون چڱي مڙس کي وٺي اچان ٿو ٺيڪ آ. چاچو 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 فيصلو ڪرائيندو ها. اڙي تون ائين فيصلو سڀني کي ڀائو ڳالهه ٻڌ وطن جو پاڪو آ ته پاڻ ۾ ٻه ڄڻا وڙهن پيا ته ٽي ماڻهو جو ڪم آ فائدو وٺڻ جو ڪم هي سوربا کنيا وڃان ڀڳو ٺيڪ آ الله حافظ. هلو هڪڙو منٽ اڙي ڇڏ فون کي تو سڄو ڪارو مون ڪرائي آيو نوٽ جو ئي نوٽ وڃڻ آهي اهڙي ڪهڙو ڀلو نوٽ يار مونکي 2 منٽ ڳالهائڻ ڏي همراهه سان 2 منٽ ڳالهائڻ ڏي بس. فون مونکي خبر آ بيلنس ئي ڪونه هوندو تون چڙهيو پيو سائين ماڻهن کي. 2 منٽ اي ڇا؟ ڇا 2 منٽ ڀائو. اڙي هاڻ ته ڀلا ڳالهاء. ڳالهاء ڀلا ڳالهاء ڀائو. اي موبائل آيو. هو ڪٿي؟ سائين اسان کي موبائل هو ڪٿي هو موبائل تو وٽ؟ اڙي نه چريو ڇا آيو تون؟ آئون چريو آهيان تون چريو آهين؟ اڙي اڙي ڇا پئسا به پيو کڻي ويو موبائل تو وٽ هو ڪٿي؟ چريو پيو سائين چوي نه پاڻ کي. السلام عليڪم چاچا. نسوار يا چاچا خير آهي. هاڻي هي جا. هي ته آ تنهنجو ڏينهن ئي ڪو خراب آ. ماڻهو نسوار هوندو آ ته ڇڏي نه. تنهنجو ڏينهن خراب ڪونه هو. تو 100 رپيا ويو. اهو چور هي چاچي کان 100 رپيا به چاچي کان پوء آيو يار. اهو به چاچي کان پوء هو يار کڻي ايندو چاچي کان ڪهڙو به ٿيندو آ. چاچي جو آ. ڪن.